الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. سبحان الله سبحان الله. إن الله خبير بما تعملون. سبحان الله بارك الله. سبحان الله سبحان الله. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. أولئك هم الفاسقون. जीते रहिए, उम्र दराज हो. सुभान अल्लाह सुभान अल्लाह. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. الله الله ما شاء الله. سبحان الله سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. जीते रहिए, बहुत खूब. सुभान अल्लाह सुभान अल्लाह. لرأيته خاشعا متصدعا من خشية الله الله. سبحان الله سبحان الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو भाई जीते रहो अबू बकर, जीते रहो. सुभान अल्लाह सुभान अल्लाह. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر.
سبحان الله عما يشركون سبحان الله ما شاء الله. الله الله الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى الله الله سبحان الله. يسبح له